سلام علیکم۔ وعلیکم سلام۔ ڈاڈ وش ئے؟ شکر اللہ، جوڑ وش ئے۔ تو ادا اوشتاتگے؟ من بلے بازار دزی اتم، دز گرگا اوشتاتگاں۔ دزی؟ او۔ راست گوشے، مرچاں دز انچو بازیں۔ او۔ یکی دز سک بازیں، شان دزاں بگرے و ڈینگی مکسکا بگرے گو سک بازیں، مردمی وارتگاں چچو۔ ڈینگی میں گوما گرگ نبی، مکسکے۔ ہمیں دز میں گوما گرگ بی بی بلائیں گپے۔ تو یہ گپ یہ صحیح ہے۔ ہاں۔ ادا مرچاں ہوٹلی پچیں، ای انچیں چاہاں تو شان یا پیالے دیریں اوشتاتگے؟ گھنٹہ ای بی۔ تو ایشاں یک پیالے ورے، تو الم 5 منٹ ما اوشتاتگاں۔ آؤ۔ انچیں وشیں چاہاں۔ اور کپے بیار من واسطہ۔ آؤ۔ چنیا 120 میں تئی واسطہ 100 پچ گراں۔ بشار، شار۔ ہمیں تو بوجھ میں کھایا۔ شار، شار، شار۔ حوالدار۔ ہاں۔ اے چیا تئی کرا اوشتاتگا؟ اے باز شریں مردمے، ایشا منی مجبوری سمجھت، شو چائے آرگا منی واسطہ۔ حوالدار۔ ہاں۔ اے بازار دز ہمیشیں۔ دز ہمیشیں بازار ہے؟ ہمیشیں، آ تئی کرا اوشتاتگا۔ ہاں، بس، اچھا، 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 اچھا۔